میں نے پہنچنا ہے ملتان۔ ہمارا جو سسرال ہے وہ ہمارا ویٹ کر رہا ہے کہ ساݙا ڄماترا ساݙے کول اڄ آوے عید دے موقع تے۔ زنانی میݙی ریڈی ہے، میں ہݨ ونڄݨے اوکوں گھن کے ملتان۔ تو میݙی حاضری میرے خیال تھی ڳئی۔ تساں سارے چھکے چوکے ٹکا ٹکا کے لو، تہاکوں اجازت ہے، میکوں اجازت ݙیسو۔ تے میں انتظامیہ واسطے روپیہ 30,000 ݙیندا پیاں۔ ٹھیک ہے، میں چاہنا جو تہاݙا دل مضبوط رہے۔ تساں روز چھکے چوکے مارو، میں تہاݙے نال ہاں۔ میکوں جیڑھے ویلے سݙیسو میں آساں، میں تابعداری کریساں۔ بہت شکریہ، بہت شکریہ۔ تے حکیم صاحب ساݙے نال موجود ہن۔ اساں فائنل وی کراوݨے، اگر فائنل وچ تہاݙے کول ٹائم ہووے، آسن جی، ضرور آسن جی۔ چلو جی، ٹھیک تھی ڳیا جی۔ حکیم شہزاد لوہا پار ساݙے مہمان خصوصی ہوسن فائنل دے وچ۔ اوکے جی، بہت بہت شکریہ حکیم شہزاد لوہا پار، جنہاں نے بھرپور مالی تعاون کیتے ایں ٹورنامنٹ واسطے۔ ایں ٹورنامنٹ دے وچ 23 ٹیماں شامل ہن، شجاع آباد دے ہر پاسوں ٹیم آسی۔ تے ایں ٹیم دے وچ فائنل دے وچ مدعو دوبارہ کریسوں اساں حکیم صاحب کوں۔ بہت بہت شکریہ۔ میں بھائی دے میل بندہ ہاں، میکوں جیڑھے ویلے سݙیسو، جتھاں سݙیسو، 15 تے 1122 کولوں میں پہلے آساں۔ میں پچھلے 2 سالاں کولوں نیندر شیندر میں ختم کیتی ہوئی، میں رات دے 1، 2 گھنٹے سمنا وا، سارا ݙینہہ میں کم کرینا۔ ڳالھ ایویں دی پئی، ایک جوش، جذبہ، ایک جنون ہے میرے سر تے سوار ہے۔ میں محنتی آدمی ہاں، ڄٹ دا ٻال ہاں، غربت جو سر چاتے، زیرو توں شروع کیتے، سیلف میڈ بندہ ہاں۔ میں اپݨی ہر شے خود بݨائی ہے، کہیں کولوں میں پنیا نہیں، کہیں دا میں محتاج نہیں۔ میں سٹرگل کیتی ہے، محنت کیتی ہے، کوشش کیتی ہے۔ میری کوشش ہوندی ہے کہ میرے دوست وی میرے کولوں مستفیض تھیون۔ او دوست جیڑھے میرے نال سڄے کھٻے کھڑن، جیڑھے میری قدر کرن، عزت کرن، تساں میکوں سݙے، میں تہاݙے کول کیوں نہ آساں؟ ایندے علاوہ وی کہیں کوں کوئی پریشانی ہے تاں میکوں ݙسیسو۔ تہاݙے ایم پی اے، ایم این اے صاحباناں کولوں، تہاݙے لیڈراں کولوں پہلے میں پہنچساں۔ تمام دوستاں کولوں اجازت منگاں، خدا حافظ، ٹاٹا، بائے بائے۔ بہت بہت شکریہ جی، بہت بہت شکریہ۔ بھائی جان، ذرا سائیڈ پر، بھائی جان۔ بھائی صاحب۔